السلام علیکم میرے پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا کہ خیریت نال ہوسو۔ میں وی الحمدللہ ٹھیک ہاں۔ تے سب کنوں پہلے میرا سلام قبول کرسو۔ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول۔ تساں ساݙے چینل گبول ولاگ دے ناں دا ݙیہدے پیو۔ اساں سب کنوں پہلے تہاکوں یکم رمضان دی مبارکباد کریندے ہیں سارے بھراویں کوں کہ اللہ دا ہک برکتیں والا مہینہ آ ڳئے۔ تے سارے دوستاں کوں مبارکباد ہووے۔ اساں نے کوئی مقصد ہے اڄ کوئی ولاگ نہ بݨاوݨا ہئی، اساں کہ دوستاں کوں مبارکباد کر گھنوں، ماہ رمضان دی فضیلت ݙسا گھنوں کہ اللہ تعالیٰ دا ہک ہی مہینہ ہے جیڑھا فضیلت والا ہے۔ اور ایں ماہ رمضان وچ انشاءاللہ ڈھیر کنوں ڈھیر نیکی کرو اور جتنا تھی سڳے اپݨا متقی بݨ ونڄو۔ اور اساں وی انشاءاللہ کوشش کریسوں پورے ماہ رمضان دے روزے رکھݨ دی۔ انشاءاللہ روزے رکھسوں وی سہی، امید وی ہے اللہ تعالیٰ دے اتے انشاءاللہ اساکوں پورے روزے رکھویسی اور اساں ایں امید تے اپݨا یعنی کہ قائم ہیں اور انشاءاللہ اساں اپݨی ڳالھ دے اتے قائم رہسوں اور پورے دے پورے 30 روزے رکھسوں۔ اور اساں سارے دوستاں کوں ریکویسٹ وی کریسوں، جتنا وی ساݙے یوٹیوبر بھائی ہن، جتنا وی دوست ہن، سارے کوں ریکویسٹ کریسوں کہ اے فضیلت والا مہینہ ہے، ایندے وچ جتنی وی نیکی تھیوے، نیکی کرو، انشاءاللہ اللہ تعالیٰ ایندا اجر خود ݙیندے۔ اور نال روزے مقصد ہے کہ ہک نہیں چھوڑݨا، نماز ہک نہیں چھوڑݨی، انشاءاللہ نماز دی پابندی کرݨی ہے پنج وقت، اور پنج وقت نماز پڑھسو اور روزہ وی رکھسو اور نال اپݨا جتنا ہی صدقہ خیرات وی انشاءاللہ او وی اساں کریسوں ماہ رمضان ہے، کیونکہ ایں ماہ رمضان ہے جتنا ہی اللہ تعالیٰ دا فرمان ہے جتنا وی خرچ کرو کہ اوندی کوئی فرصت کائنی، حتیٰ کہ اوندے ثواب وی ہے۔ اور ٻیا خیریت ہے، خوش ہو، اساں امید کریندوں کہ خیریت نال ہوسو۔ اساݙی ہک ریکویسٹ وی ہوندی ہے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر وی کرݨے۔ اور اساݙی اے ویڈیو جیڑھی وی مقصد ہے اپݨا بݨیندے ہیں، اساݙی ویڈیو جیڑھا نا یوٹیوب دے اتے پوری دی پوری ݙٹھی کرو، کیونکہ اساݙا اے واچ ٹائم we ودھ ویندے۔ اور اساکوں جیڑھا نا اساں اے سوچ کے بݨایا ہے کہ اساݙا ہک مقصد ہے، الحمدللہ میرا تاں اپݨا کاروبار ہے، ادھر اللہ تعالیٰ دی ݙتی ہوئی، اساں اے بݨایا کہ جتنا وی ایندی مقصد ہے کوئی وی انکم ہوسی، جتنا وی ہوسی انشاءاللہ میں تے ہک چیز عہد کیتا ہے کہ اللہ دے ناں تے ݙیسوں انشاءاللہ۔ تے اللہ تعالیٰ وی اساکوں ٻہوں ݙیندا پئے۔ اور ایں بنا دے اتے اساں اپݨے پیارے ویوراں کوں ولا ولا ریکویسٹ کریندے ہیں کہ ساݙے چینل کوں سبسکرائب، لائک اور شیئر کرݨے۔ اور ݙوجھی ریکویسٹ ہے کہ تے ایں ماہ رمضان دے وچ انشاءاللہ روزے وی رکھݨے ہن، نیکی وی کرݨی ہے اور اللہ تعالیٰ کنے بقیہ گناہیں دی مغفرت وی منگݨی ہے۔ اور اساں ایں مقصد ہے کہ ساݙا اے مختصر ڳالھ کرݨ دا پروگرام ہے۔ تے انشاءاللہ اساں اچھے کنے اچھے ولاگ گھن کے آسوں اور ٻٹ گپ وی لیسوں انشاءاللہ۔ ساݙے ایں مقصد ہے آخری ریکویسٹ دے اتے اساں اپݨے پیارے ویوریں کنے، اپݨا پیارے دوستیں، یوٹیوب جتنا وی اساݙے مقصد ہے چینل کوں سبسکرائب کیتی پئن، لائک کیتی پئن، شیئر کیتی پئن، اساں ساریں دے شکر گزار ہیں کہ اساں انہاں دے مشکور ہیں اور ساݙے ایں چینل کوں سبسکرائب جتنے وی دوستیں کیتے اور اساں ایں اختتام دے اتے اپݨے پیارے ویوریں، اپݨے پیارے دوستیں کنے اجازت منگسوں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو اچھی کنے اچھی گھن کے آسوں۔ ایں اختتام دے اتے اساکوں ݙیسو اجازتاں۔ اللہ حافظ۔